میݙیاں اکھاں اچ ݙیکھ۔ کجھ پئے ڳئے، ککرے پئے ڳئن۔ نئیں۔ اکھاں دے راہ اچوں توں میݙے دل اچ لہہ ڳئی ہیں۔ جے توں برا نہ مناویں جندا جی، میں تیݙے نال ٻہوں ضروری ڳالھ کرݨا چاہنداں۔ او لالا، ہݨ آکھ وی ݙے، کیا ٻجھارتاں پیا ٻجھویندیں؟ ڳالھ کر جیڑھی کرݨی ہے۔ او جیڑھی تیݙی پوتری ہے نا وݙی۔ ہا ہا لالا، پر کیا تھئے؟ ناں تاں اوندا وݙی ہے، پر چھیہر او ٻہوں چھوٹی ہے۔ میکوں ٻہوں چنڳی لڳی ہے۔ میݙی ڳالھ سݨ راݨو، تیݙا اوں گھر نال ول مضبوط رشتہ جڑ سڳدے۔ تے جندا دی زبان ہمیشہ واسطے بند تھی ویسی۔ توں نا منگل نال شادی کر گھن۔ چادر پا ݙے اوندے تے۔ وݙی، اڑی وݙی، وݙی اے۔ ہاں دادی۔ اڑی دادی ونڄے صدقے، میݙی اپݨی دھی راݨی۔ اڑی کتھاں ہاویں دھی راݨی؟ میݙے کنے آئی کر، میݙے نال ٻیٹھی کر، کتھاں ہے تیݙی ماء؟ راݨو پتر، اڑی میݙی دھی راݨی، راݨی جی۔ آئی چاچی۔ آ میں اپݨی دھی کوں 2 روپے ݙیواں، ہیں، ونڄ تے شے کھا آ۔ او کتھاں ہن باقی ٻال؟ اڑی ونڄ ڑی صدقے، کینجھی سوہݨی لڳدی پئی ٻہہ۔ نونہہ راݨی۔ ہاں جی۔ ہاں ہے، اوے اندھیا، ہیکوں ݙیکھ وے ذرا۔ اڑی ہاں جی کیا ہوندے دھی راݨی؟ آکھ چاچی جی۔ چاچی جی آکھ، کیوں شرمیندی پئیں؟ پتر، تیݙے نال ہک بڑی ضروری ڳالھ کرݨی ہے۔ کیا چاچی؟ پتر، میݙی دھی ہے، اے جیڑھی میݙی پوتری ہے نا، ہیندے واسطے تاں واہگرو نے ہک ٻہوں چنڳا رشتہ بھیڄے۔ ہوں گھر ویسی تاں راج کریسی۔ جندا، اے رشتہ اپݨی وستی دا ہے؟ اوے اپݨی وستی دا ہے تاں میں آہدی پئی آں، توں تے چپ کیتی ٻیٹھا رہیا کر۔ اوے بس کر۔ کیڑھی ذات دا ہے؟ ݙسیندی آں۔ ہورے کوں ہورے دی تے اندھے کوں ڈگورے دی۔ ڳالھ ایویں نی کرݨ لڳی، آخر میں ایندی ݙاݙی آں۔ راݨو پتر جی، میݙی دھی راݨی، اپݨا گوپی چند نی ہے؟ چاچی، توں لالا گوپی چند دی ڳالھ کریندی پئیں؟ ہا پتر، او ساہوکار بندہ ہے، وݙا نوٹ ہے اوندے کنے۔ پوری وستی دے وچ صرف اور صرف لالے دا اپݨا پکا مکان ہے۔ او بڑیاں زمیناں ہن۔ اپݨی وستی اچ کیڑھا ایہو جیہا بندہ ہے جئیں ہوندا ادھار نی ݙیوݨا؟ میݙی اے دھی اے راݨی اے، نوٹ ہی نوٹ ہن۔ جݙاں چاہوے، جیکوں چاہوے ادھار ݙیوے، او میݙی دھی راج کریسی۔ صحیح صحیح ݙس، او کتنے اچ ویچ ݙتئیں اپݨی پوتری کوں؟ اڑی، اڑی کیا بکواس کریندی پئیں؟ تیکوں لالا گوپی چند چنڳا لڳدے نا؟ ہاں۔ تے توں ایں کر چاچی، چاچے کنے طلاق گھن تے نا، توں گوپی چند نال پھیرے چا پا، ساری زندگی راج کریسیں۔ اڑی مکی نہ ماراں تیݙے ݙندیں دے اتے۔ او کیا مکی مار تے؟ او چاچی، دھی ہے میݙی دھی، کہیں میلے دے اتے رکھی ہوئی مٹی دی مورت کوئے نی، جیکوں توں گوپی چند نال ویاہ ݙیسیں۔ تلوکا مر ڳئے تے ہوندی کرپان کوٹھڑی اچ پئی ہے تھئی۔ کن کھول تے سݨ گھن۔ میݙی مرضی دے خلاف میݙی دھی دے نصیبیں دا فیصلہ اگر کہیں کیتا تاں میں ہوندے ٹکڑے ٹکڑے کر ݙیساں۔ میکوں قسم ہے واہگرو دی۔ اڑی، توں ݙاݙی ہیں کہ ݙیݨ ہیں، جیڑھی ݙاݙا دی عمر دے بندے نال پوتری کوں ویاوݨ لڳی ہے؟ توں اپݨی ماء دی ہیں نا، تے آکھ گوپی چند کوں کہ سہرے ٻدھ کے ہیں گھر اچ آوے۔ ٹکڑے ٹکڑے نہ کر ݙتے نا، تے رانو اپݨے پیو دی دھی نہیں۔ ائی میݙی دھی کوں توں گوپی چند نال ویاوݨ آلی۔ گھن ابا، روٹی کھا تے میݙی ہک ڳالھ سݨ۔ ݙسا دھیا۔ او جیڑھا منگل سنگھ ہے نا، منگل سنگھ۔ ہاں، اپݨا منگل۔ چاچے حضور سنگھ دا منگل۔ ہاں، اڄ کل ٻہوں مشکل اچ ہے۔ ابا، توں ول ول اوکوں اپݨا، اپݨا آکھی ویندیں۔ او بس ہیں وسیب دا اے، اپݨا کینی۔ دھیا، توں اوکوں بیگانہ سمجھدی ہیں؟ ابا، ہݨ ݙیکھ نا، اوندا ساݙا خون دا رشتہ تاں کائنی۔ دھیا، کݙاں کݙاں دل دا دل نال رشتہ مضبوط تے لوہے دے زنجیراں کولوں وی ٻہوں بھارا ہوندا ہے۔ سچی ابا؟ بیٹا، کݙاں تیݙے پیو نے کوڑ مارے؟ لوگ اوندے بارے کجھ وی آکھن، اے تاں میں ڄاݨداں منگل اندروں کتنا دل دا کھرا تے سچا بندہ ہے۔ ابا، او تیکوں ٻہوں چنڳا لڳدے۔ او کملیے، جیڑھا اندروں کھرا ہووے، او ٻاہروں دنیا کوں وی چنڳا لڳدے۔ میکوں تاں او ذرا ہی نی چنڳا لڳدا۔ دھیا، اے توں اتلے اتلے دلوں آہدیں، دلوں تیکوں وی ٻہوں اوندے نال ہمدردی ہے۔ منگل میکوں ٻہوں چنڳا لڳدے ابا۔ اے ڳالھ میں تیکوں نی ݙس سڳدی۔ پر اڄ دے ݙینہہ میں منگل نال اے ڳالھ ضرور کریساں۔ آؤ، آؤ جناب۔ لالا۔ او، پہلے کم ݙسا، پیسے بعد وچ ݙے ݙیویں۔ نہ لالا، تیݙی وݙی مہربانی، میں تیݙے پیسے ولا ݙیوݨ آئی ہاں۔ کیا تھی ڳیا تیکوں جندا؟ اڄ لکشمی کوں واپس بھڄیندی پئیں؟ پاڳل تے نئیں تھی ڳئی؟ کیا تھیا؟ لالا، لالا، ڳالھ نی بݨی۔ او جیڑھی میݙی نونہہ ہے نا، ہاں؟ او وݙی خچری رن ہے۔ حالی میں ڳالھ منہ اچ کڈھی نئیں، او تے میکوں ایویں پئے ڳئی جنگلی ٻلی وانگوں پنجے چا تے۔ اچھا، اے ڳالھ تھئی ہے۔ ݙیکھو، ڳالھ سݨو، انسان کوں مایوس نی تھیوݨا چاہیدا۔ توں کوشش کیتی رکھ۔ میکوں پتہ ہے، ہک نہ ہک ݙینہہ اے کم ضرور تھی ویسی۔ لالا، میں تے کوشش جاری رکھیساں۔ ہݨ ݙیکھ نا، کل کلاں تیݙا کم ای نہ تھیوے تے تیݙے پیسے وی ضائع ونڄن تے ولا۔ او کجھ نی تھیندا، توں اپݨا کم جاری رکھ۔ او ہک نہ ہک ݙینہہ ضرور من ویسی۔ میں تاں آہداں پیسے تیݙے کول راہون یا میݙے کھیسے چ، ہکئی ڳالھ ہے۔ اے گھن، 100 گھن گھن، 100 گھن، کئی ڳالھ نی۔ کیڑے کوئی ݙیکھ گھنسی۔ لالا، رہوݨ ݙے۔ میݙی عزت وی میں خطرے چ پئے ویسی۔ اے رکھ تے اوکوں مناوݨ دی کوشش کر۔ فکر نہ کر، میں کوشش کریندی ہاں۔ ٹھیک ہے۔ اے ہک رس دا پیکٹ تے ݙے چا۔ اے گھن، اے وی گھن۔ مہربانی۔ ٻیا جو وی چاہیدا ہے، او وی گھن۔ مہربانی لالا۔ میݙی جان گھن گھن، پر میݙا کم کر ݙے۔ توں فکر نہ کر۔ لڳدا اے اے دھی ٹھیک نشانے تے پوسی۔ او رب سائیاں، ساریاں دا بھلا تے ساریاں دا۔ گیاݨی جی، کتھاں ویندے پئے ہو؟ حکم کرو سئیں۔ تہاݙے نال ہک ضروری ڳالھ کرݨی ہئی۔ آکھو۔ 2 منٹ ٻہہ ونڄو، ضروری ڳالھ کھڑے کھڑے نی تھیندی۔ تیکوں پتہ ہے پورن کہ دھرمشالے تے گردواریاں دا بوجھ ہی میݙے موڈھیاں تے آ ڳئے۔ اچھا، تے راݨو کوں ڄاݨدے وے تساں؟ ہا ہا، تلوک سنگھ دی بیوہ۔ ہا، اوہا، جندا اوکوں گھر اچوں کڈھݨ واسطے تیار ہے۔ او ݙیکھ پورن، اے انہاں دے گھر دا معاملہ ہے، ایندے اچ بھلا میں کیا کر سڳداں؟ راݨو میری سہیلی ہے۔ توں چاہنی کیا ہے؟ راݨو ہک جوان دھی تے ݙو چھوٹے ٻالاں دی ماں ہے۔ ساوریاں توں علاوہ نہ اوندا کوئی گھر ہے تے نہ ٹھکاݨا۔ گھروں نکلی تے لٹی پٹی ویسی۔ ہا، اے تاں توں ٹھیک آہدی پئی ہیں۔ منگل تے چادر پا ݙیسی تاں اوں گھر اچ رہ سڳدی ہے راݨو۔ اے کوئی نویں ڳالھ نی، صدیاں توں اے رسم چلدی آندی پئی گیاݨی جی۔ توں تے چنڳے طریقے نال ڄاݨنی ہیں پورن کہ منگل سنگھ غیر ذمہ دار آدمی ہے۔ اے اپݨا بھار تے چا نی سڳدا، ٻئے دا بھار کیویں چیسی؟ اے ساݙی تے تہاݙے سوچݨ دی ڳالھ نی۔ بس جیویں اے ڳالھ بݨے، تساں ہک کم کروا ݙیو۔ اچھا، اچھا، میکوں کجھ سوچݨ دا موقع تاں ݙے۔ ہا۔ پتہ نی فجر ویلے کیڑھے منحوس دی شکل ݙٹھی ہے۔ فوت تھی ڳن سارے۔ بھنگ پی کے ستے پئن۔ اوئے انہاں نے ایݙے اوݙے کائی نی ونڄݨا۔ اوئے نوابیا، او ایہو تاں ساݙی ہوائی روزی ہے۔ کݙہیں پنج، کݙہیں 10، کݙہیں رڑا میدان خالی۔ تے جیڑھے دیہاڑے میدان خالی، اوں دیہاڑے فاقہ۔ اوئے نوابیا، کݙݨ تک چلسی؟ او یار منگل، اے سب سوہݨے رب دے ہتھ اچ ہے۔ اوئے ساݙے ہتھ اچ صرف ہکل ݙیوݨا ہے۔ اوئے چوک کمہاراں، کمہار منڈی آلے، ݙیرہ اݙا، آ ونڄو، ویندا پیاں۔ اوئے رب دیاں رب ڄاݨے۔ کیا تھی؟ اوئے مر ڳئے۔ سواری تاں نویں آئی، بلا آ ڳئی۔ اوئے بلا، اوئے ڳالھ تاں سݨ۔ او منگل، او میݙی ڳالھ تاں سݨ۔ پاڳل دا پتر، کلھا ہی ٹانگا گھن تے چلا ڳئے۔ اے منگل کتھاں چلا ڳئے؟ او بھئی، ہݨے ہی میݙے نال ڳالھیں کریندا پیا ہئی تے بلا آ کے بھڄ ڳئے۔ کیا؟ او میکوں ݙیکھ کے بھڄے؟ نہ، توں بلا ہیں۔ پاڳل کوں تاں سارے پاڳل ہی نظر آندن۔ او میں نی مندا۔ اے ڳالھ کوئی ہور ہے، چکر کوئی ٻیا ہے۔ چکر؟ کیڑھا چکر؟ اوئے چکر اے ہے، او تیکوں ݙیکھ کے بھڄے تے توں اوندے پچھوں بھڄدی پئی ہیں۔ بڑے سیاݨے ہیوے نواب جی۔ اوئے جھلی، او صبح توں گھن تے شام تک طرح طرح دے بندیاں نال واقف ہوندے۔ تے ول چہریاں دی پہچاݨ، ول کݙاہیں کݙاہیں ڳالھ تے سمجھ آ ویندی ہے نا۔ ایویں ہی تاں ہے نواب بھرا۔ او میرا ہک کم کریسیں؟ کم؟ نہ، پہلے کم ݙسیسیں، ول فیصلہ کریساں۔ او منگل کوں آکھو۔ او کیا آکھݨے منگل کوں؟ ہاں، ہاں، ٻول، منگل کوں کیا آکھݨے؟ منگل کوں آکھو کہ او۔ کیا؟ ٻول تاں سہی۔ منگل کوں آکھو کہ او میرے بابے نال ڳالھ کرے۔ بابے نال؟ بابے نال ڳالھ کرے؟ تے منگل نے بابے نال کیا ڳالھ کرنی؟ اوئے لکھ لعنت میݙے تے، اے تے ویاہ دی ڳالھ کریندی پئی اے۔ بڑی تیز وی دندو۔ پر اے نکل کتھاں ڳئے؟ خالی ٹانگا ہی بھڄا کے گھن ڳئے۔ اماں، ہݨ چارے بھرا گھر ہن، ڳالھ کر نا۔ بالی، توں خوامخواہ ضد کریندی پئیں۔ تیرے چاروں بھرا اپݨی مرضی دے مالک ہن، او کہیں دی نی منیندے۔ اپݨے ولوں آکھی وینی ہے، او کہیں دی نی منیندے۔ تساں ہک دفعہ ڳالھ تے کرو۔ توں میکوں پتراں دے ہتھوں ذلیل کرویسیں۔ او کجھ نی تھیندا اماں، ونڄ۔ چل شاباش، ونڄ تے سہی۔ اوئے چھورو، اڄ پتیاں نال پیٹ بھریسو؟ ݙساؤ کیا پکاواں؟ او اماں، او جو دل آہدے پکا ݙے، پر ساکوں پتے کھیݙݨ۔ او تساں اڄ زمیناں تے نی ونڄݨا؟ او اڄ نی ونڄݨا اماں۔ او پرسوں ہل چلائے، بوائی کیتی ہئی، مالا پھرائی، پاݨی وی لایا ہئی۔ اڄ فرصت دی فرصت ہے۔ او اماں، او ہوں ݙینہہ میں ݙنگراں وانگوں کم کیتا ہے۔ او اڄ تاں پتے کھیݙݨ ݙے اماں۔ او اماں، او جو دل آہدئی پکا گھن، او کھا گھنسوں۔ چھوڑ انہاں کوں۔ او اماں، تھی سڳے تاں دال پکا گھن۔ او ہووے ذرا مزیدار، او مصالحے آلی۔ تساں بالی واسطے کیا سوچیا ہے؟ او بالی ساݙی کلی بھیݨ ہے۔ تے کلی بھیݨ کوں گھر ٻلہا کے رکھݨا ہے؟ اوندی شادی نی کرݨی تساں؟ او کیوں نی کرݨا اماں؟ او اساں اپݨی بھیݨ دا ویاہ او دھوم دھام نال کریسوں۔ او کوئی چھوہر ہے تہاݙی نظر اچ؟ اے اماں، او اے سوچݨا صرف تیݙا کم ہے، ساݙا نہیں۔ آہو۔ میکوں تاں اپݨے وسیب اچ ہکو ہی پسند ہے۔ اپݨی وستی اچ؟ او نکمیں دی وستی اچ او کیڑھا رشتہ پسند آ ڳئی اماں؟ او شرم کر چھوکریا، اپݨی وستی کوں نکمیاں دی وستی آہدیں توں؟ او اماں، او توں چھوہر دا ݙسا، او انہاں کوں چھوڑ توں، بھوری دے نہ ہوون تاں۔ او اماں۔ او کچرے دی ڈھیری اچ کیڑھا رشتہ پسند کیتے اپݨی دھی کیتے؟ حضور سنگھ دا پتر منگل۔ ہیں؟ او جوئے باز منگل، نشئی، آوارہ، پاپی۔ او بالی کوں اساں پتھراں نال ٻدھ کے دریا سٹ ݙیسوں، پر منگل سنگھ نال اوندی شادی نہ کریسوں۔ ہائے، ہائے، میری دھی کوں کیا تھی ڳیا ہے؟ او چیخ بھیݨ دی آئی، او چیخ تے بے ہوش ہو ڳئی ہے۔ او پر کیوں؟ او نانگ ݙیکھ گھدا ہوسس۔ او ایں کہیں بھونڈ کوں ݙٹھا ہوسی۔ ہائے ہائے، ݙیکھو تاں سہی پہلے، جیندی ہے کہ مر ڳئی ہے؟ او ماں، ساہ گھندی پئی ہے۔ او ماں، او جسم گرم ہے۔ او جیندی ہے، او جیندی ہے۔ او اے سوچو، اے بے ہوش کیویں تھئی ہے؟ اوئے ہائے۔ اوئے، اوئے۔ او میری سمجھ تاں لالا کجھ نہیں آندا۔ اے بے ہوش کیوں تھئی ہے؟ آ ہی نہیں سڳدا، کیونکہ توں میری طرح عقل مند کائنی۔ او چل توں ہی ݙسا ݙے، بے ہوش کیوں تھئی ہے؟ او اے ݙساؤ، پہلی دفعہ بھیݨ دی چیخ کݙاں سݨائی ݙتی ہئی؟ او ٻاہر، او جیڑھے اساں گراج نہ ٻیٹھے ہاسے۔ او نہیں، او میں ݙسینا، بھیݨ دی چیخ کیڑھے ویلے سݨائی ݙتی ہئی؟ ہاں، ݙسا۔ او جݙاں اساں آکھیا ہئی، او بھیݨ دی کمر اچ پتھر ٻدھ کے دریا سٹیندے ہیں، پر منگل سنگھ دے نال اوندی شادی نہ تھیوݨ ݙیسوں۔ او ماں، منگل دے ناں توں بے ہوشی دا اے دورہ۔ او کوئی سمجھے نہ سمجھے، قسم گرو دی۔ میں سمجھ ڳیا۔ او آہو، اساں سمجھ ڳئے ہاں۔ او تے ہݨ سوچو، کرݨا کیا ہے؟ اساں اپݨی بھیݨ دی شادی برے بندے نال کائنا کریسوں۔ بالی منگل توں علاوہ کہیں نال شادی کائنا کریسی۔ او تہاکوں پتہ ہے، عورت ضد تے آ ونڄے، کیا کجھ کر ویندی ہے۔ او ٹھڈے دماغ نال سوچو، منگل ڄماندرو برا کینی، تے تساں چاہوو تے اوندے عیب چھڑوا کے اوکوں چنڳائی دے رستے تے گھن آ سڳدے ہو۔ ہاں۔ تے ول اپݨی بھیݨ دی شادی اوندے نال کر ݙیوے۔ واہ، واہ، واہ۔ او ماں تے ول ماں ہی ہوندی ہے نا۔ او توں فکر نہ کر ماں، میں منگل سنگھ نوں تیر دے وانگ سدھا کر ݙیساں۔ آؤ، آؤ میرے نال۔ اماں۔ واہ میݙیا سوہݨیا ربا، صبح توں گھن تے اے ویلا آ ڳئے تے وٹے ہن صرف 2 روپے۔ وٹے ہن 2 روپے۔ اے 2 روپے نال گھوڑی سمیت چھی بندیاں دا راشن کیویں آسی؟ اوئے نوابیا، اوئے توں تاں 2 روپے کما ای گھدن، تے میں تاں ہلے تک خالی ہاں۔ اوئے فکر نہ کر نوابیا، ہلے تھوڑا ٹائم پئے۔ اوئے جے چھی چھی سواریاں لبھ ڳیاں نا، تے اپݨا ٻیڑا پار اے۔ ویسے ڳالھ تے توں ٹھیک آہدا پئیں۔ اوئے پتہ نہیں کیڑھے ویلے چھی چھی سواریاں آسن۔ اوئے آ ویسی، آ ویسی۔ اوئے مر ڳئے۔ اوئے سواری تے نہیں آئی، اے نعش ول آ ڳئی اے۔ کون؟ اوئے بلا۔ او مر ڳئے، او جو ٻولے سو نہال، ست سری اکال، اوئے ادھر نوں، اوئے ادھر نوں، او چل، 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 او چل۔ اوئے منگل! او لے بھئی پھر بھڳ۔ پنڈوں اسٹیشن خالی آیا ہئی تے اسٹیشن توں پنڈ ول خالی لڳا ڳئے۔ او ایویں کیوں کریندا پئے؟ ݙیکھ بندو، اوئے بندے دی جیب خالی ہووے نا، تے اوکوں پری وی چڑیل نظر آندی ہے۔ توں اوندے نال ڳالھ نہیں وی کیتی؟ اوئے تیݙے آوݨ توں پہلے میں تے منگل روٹی تے اپݨے گھراں دی ڳالھ کریندے پئے ہاسے۔ ہا ہا، سواری نئیں آندی پئی، پیسے کݙوں آسن، کیا کھاسوں، کیا تھیسی؟ توں فکر نہ کر، میں اوندے نال ڳالھ کریساں۔ پر ہک ڳالھ میݙی کن کھول کے سݨ گھن بندو۔ او توں اے ٹیشن دے چکر لاوݨے چھوڑ ݙے۔ لوک طرح طرح دی ڳالھیں کریسن۔ پیو تیݙا عزت آلا ہے۔ اوندے کول کوئی ایسی ویسی ڳالھ پہنچ ڳئی نا، تے او مر ویسی او۔ چل، او چل یار۔ میں آکھے پتر شریف، اے پاݨی دی واری تاں اڄ تہاݙی ہئی۔ تے اے لمبھرن دا چھوہر کیویں کہی چئی؟ میں آکھیا حضور، ست سری اکال۔ ست سری اکال، ست سری اکال۔ اوئے آؤ بھئی دھمیندر، لڳدا ہے راہ بھل کے اڄ توں میݙے کول آ ڳئے۔ او راہ بھل کے کائنی آیا، میکوں گیانی ہوݨی خاص طور تے تہاݙے کول بھیڄا ہے۔ ہیں؟ خیر تاں ہے؟ او خیر ہے حضور۔ او گیانی ہوݨی تہاݙے نال کوئی ضروری ڳالھ کرݨی ہا۔ تے شام توں پہلے پہلے ڈیرے تے آ ونڄاہے۔ او ٹھیک ہے، ٹھیک ہے۔ ونڄ بھئی انہیں کوں آکھ ݙیویں ہݨ میں پہنچیا بھئی پہنچیا۔ او ٹھیک ہے، ول میں وینداں۔ ست سری اکال۔ ست سری اکال۔ اللہ خیر ہی کرے۔ پتہ نہیں کیا ڳالھ کرݨی ہے۔ وݙی، او وݙی۔ آئی اماں۔ ہاں اماں۔ وݙی، اے منتا بنتا کتھاں ہن؟ ماں، او ڳلی اچ کھیݙدے پئن۔ او ہݨ کوئی روکݨ ٹوکݨ آلا جو نئیں ریہا۔ پیو دا ݙر ہا، او تے مر ڳئے۔ اماں، باپو دے بعد سارے کتنا بدل ڳئن۔ ہاں وݙی، سر دا سائیں چلا ونڄے نا، سر دا سائیں چلا ونڄے نا، باقی سب ختم تھی ویندن۔ اماں، ہک ڳالھ آکھاں؟ ہاں، ݙس۔ اماں، اساں نا رات دے اندھیرے اچ نا، اساں کہیں ٻی جاہ چلے ویندے سے۔ اوئے، کتھاں ویسوں وݙی؟ اپݨے نانا دے گھر۔ اماں، اتھاں رہ نا تے دادو میکوں ویچ ݙیسی۔ او توں پاڳل تھی ڳئیں؟ تیݙی ماں حالی زندہ ہے۔ اماں، پر ہݨ اتھاں رہوݨ چنڳا نی لڳدا۔ او چنڳا تے تیݙی ماں کوں وی نی لڳدا۔ پر ہیں گھر اچ رہوݨا تیݙی تے میݙی مجبوری ہے وݙی۔ کوئی مجبوری نی اماں، وستی اچ کتنیاں عورتاں ہن جیڑھیاں محنت مزدوری کر کے اپݨا پیٹ پلیندن۔ تے اماں، کݙاں تک، کݙاں تک توں ݙو روٹیاں دی خاطر ذلیل تھیندی رہسیں؟ او وݙی، او وݙی، اے وستی نا تیݙے پیو دی جنم بھومی ہے۔ ݙو چار بندے ساکوں پہچاندن، ڄاݨدن۔ او نویں جاہ دے اتے ویسوں، نویں لوگ، کلھیاں ݙو عورتاں، بکھیاں نظراں۔ او نہ میݙی دھی۔ منتے بنتے دے وݙے تھیوݨ تک اساکوں اتھائیں ہی رہوݨے۔ اماں، تیݙے اچ ٻہوں صبر ہے، پر اتھاں رہوݨا ساݙے واسطے ٻہوں مشکل ہے۔ ساکوں ونڄݨا پوسی۔ واہ واہ، اڄ تے حضور سنگھ صاحب آئے ٻیٹھے ہن۔ ست سری اکال گیانی جی۔ ست سری اکال۔ اوئے بچیو، اوئے حضور سنگھ کوں کوئی چاہ پاݨی دا پچھے کوئی نہ؟ او پچھیا ہے، پچھیا ہے۔ گیانی جی، تہاݙے ڈیرے تے آوݨ آلا بکھا پیاسا نہیں رہ سڳدا۔ اوئے حضور سیا، اوئے سب سوہݨے رب دا کرم ہے۔ ہاں جی گیانی جی۔ گیانی جی، تساں میکوں سݙوائے؟ او تیکوں ہیں پاروں سݙیا ہے حضور سنگھ، او راݨو دے بارے کیا سوچے؟ سوچݨا کیا ہے گیانی جی، حالی تاں میݙیاں ساریاں سوچاں روٹی پاݨی دے چکر اچ جڑ گھمدیاں رہ ویندین۔ حضور سیا، میں سݨیا تیݙے گھر آلی راݨو کوں گھروں کڈھݨا چاہندی ہے۔ ٹھیک سݨیا گیانی جی، بالکل ٹھیک سݨیا۔ او جنداں اپݨے مزاج دی مالک ہے۔ اپݨے علاوہ کہیں دی ڳالھ ہی نہیں سݨدی جی۔ نہ بھئی نہ، بھابھی جنداں دی اے سوچ غلط ہے۔ اے راݨو تیݙے پوتریاں دی ماں ہے، تلوک سنگھ دی بیوہ ہے، اوندے نال ناانصافی نہیں تھیوݨی چاہیدی۔ گیانی جی، ایہو ہی میں چاہنداں، ایہو میں چاہنداں گیانی جی، پر ہک اندھا بیچارہ کیا کر سڳدا ہے؟ حضور سنگھ، اوئے توں کلھا کائی نہیں، ساری برادری تیݙے نال تھی سڳدی ہے، پر شرط اے ہے کہ توں ساݙی ڳالھ من گھنیں۔ تساں حکم کرو گیانی جی، کیا ڳالھ ہے؟ اوئے راݨو کوں آکھ کہ او منگل سنگھ تے چدر پا ݙیوے۔